نہیں
نہیں پڑھنا کیونکہ چودہ دی کچہری صادق آل محمد دا سامنے ممبر یاد رکھو ہول مچ گئی شہر دمشق دے وچ پہلے آخیا میں اپنے بزرگوں کو اتنا جتنا ٹائم لے ٹائم میرا 10 بجے کا ہی یہ تو وقت گھر ہی جتنا بیٹھا عبادت ہو گئی ہر کسے پڑھنا ہے ہر کسے بطول دے پتر دی خیرات ہے میں کہ ہول مچ گئی شہر دمشق دے وچ تھی گیا سجاد ریائے لت وزنی فل پیو پترا دے کی دسے گی شکر ادا ہے باقر العلوم فرمیندے نے میرے پیو دا شام چ بچ کے ولنا احسان دینا آؤ دی بات ہے شاہ جی پھیر پھرا دی بھین نانکی جاگیر دے باروں گا کہ مٹی تو بہ گئی میں آپ تو نہیں جو ڈھیر پھرا دی بھین تے سن چڑی ہے جس بھین دا ایک بھرا ہوئی ہوں دی زمانے تے تک نہیں پہنچی زینب دے 18 بھرا ہوئے آپ پھرا نہیں کسے دا نام عباسا کسے دا نام حنفیہ آلیہ دا مٹی تے بہنا سجاد راتوتی راتوتی نہ میرے مولا دی تے بشیر کریم آ کے تے مولا سامنے نال کا شہر ہے داد کا شہر ہے اے مولا تواڈی رات کیوں واج پئی ہے سجاد فرمائے دل بشیر تو آپ انصاف کر جدا اکبر دے سر کے میرے بھائی سر میں کے جواب دے سا بجنے گھوڑے تو کیویں لٹھے میں کیویں تے سر سا جو میرا پتر کیویں جھڑی ہے اے دا سجاد دی راتوتی اے دا عالیہ فرمایا بشیر جی سین تیرے قریبا بشیر آئے بارو کھڑی ہے بی بی ادی بشیر میں جو تکو بھرا صدا میں کو بھیڑ صدے سے رن ہے بشیر تے ہاتھ بن کے آدھے سین جنو عباس جیا بھرا سین صدے دے میں کیوں میں بھیڑ صدا حکم کرو آخنا کے چاندی ہو بی بی ادی بشیر سامنے ہی میں دنان کا شہر سامنے ہی میں داد کی نگری بس اعلان کر جو مدینے دے سردار والا ہے بشیر گربان چاہ کی تیوین کرد ممبر بزرگن دے حوالے گربان چاہ کاستین نہ الٹی کے چند قدم چاہے اس عالمہ غیر مولمہ مادی دین جو کوئی خیال آرے بیبی آلی بشیر واپس والا جدہ بشیر واپس آئے تو بیبی آلی بشیر اعلان ہی نہ کری جو محمد دیا دھیا والا یہ بلکہ اعلان ہی کری لوگوں شام غریبہ دیا لٹی ہویا مستورہ والا یہ بسم اللہ الرحمن الرحیم یعنی بشیر اعلان این نہ کری جو علی دی دھی والا یہ بلکہ اعلان این کری لوگو او والا یہ جتے پیراما دی لاشا تے گھوڑے پڑے دے رہے اج رکھو مل اللہ بے ما حسین دی کسے دا محتاج نہ کری بی بی یعنی بشیر اعلان این نہ کری جو جعفر تیار دی لو والا یہ بلکہ اعلان این کری لوگو 18 پیراما دی بے وارث بھیڑ والا یہ ترے بشیر اللہ چاہے یسرف دی گلی چھا کل دے کے آدھے او مدینے آلے ہو برباد ہو گئے مدینے دے سردار والا ہے ہر کئی اعلان سنیے ان کہے نہیں سنیے جو میں غازی دے پتر جعفر ابن عباس سنیے اعلان دے سننا ہاں غازی دے پتر دے ان جب امام دے پیل کے کھل کے گال لے چاہے پیرو نہ لے لے گئی حاج پی اے اٹھے آئے جتے دادی ام البنین بیٹھے آئے آدھے دادی مبارک ہوئی سجن والا ہے بی بی ادھے کہیں گا سی جو سجن والا ہے دادی ایک بندہ ہے جو اعلان کیتا ہے جو مدینہ دا سردار والا ہے دادی مدینہ دا سردار دا اکبر دا بابا حسین نا بی بی ادھے بندہ کیتا ہے جو اعلان کیتا ہے آدھے کمر نبی تے اور شیعہ ماتمی اصال جب ہے اتھن ام المنینہ دیے جا پھر آخر میں علی دا حرمین نوان جلدی کر پردہ کرا میں جو باہر ونج رہے میں اپنے سجنہ دا پتہ کرے گی جعفر اندر آئے باپی علی تلوار چائز پہر آ کے آتا او مدینہ دے وسطے پردہ کر ونجو غازی دی ماں پہر پیدا دی گئے پکی انہی پروازہ رو گیا کوئی مرد گلی میں چلی بی بی آئی قبر نبی تے سلام کی تے میں کرا سلام کرن دے بعد بشیر دے پاسے دے کے بندہ خدا تے اعلان کی تے تے اعلان کی تے جو حسین والا ہے آلے بی بی میں ہی تنیا کیا میں آکے لوگو زینب والا یہ جدہ زینب دلام آلے بی بی آجے بشیر میں اتنا دسا حسین لالک میں دا پترا جنڈلا عباسا آلے عباس کے لگایا بی بی آجے میرے تو میرے اللہ دا دیا عباس میرا پتر لگدا پھلوال دے مادمی بشیر ہاتھ بدل آلے بی بی وفاتیہ کبھو
مشقت نانوا بسم اللہ کرا نانوا بہن بھرا دیا پابندیاں کھا گئی آئے نانوا او جوانوں یہ لفظ ہے بی بی آتے بندیاں میرا غازی لائے گیا اتنا نسا جو کتنے پیدل آئے کتنے سوال آئے کتنے عملیا غازی لائے میں جو سارے سوال کرے دی گئی میرا آخری سوال اے دسا حسین تو پہلے میرا غازی لکھا ہے سجادہ دل باکر لال کے مجدہ آدھے بابا پھوپی سجادہ کوئی نہیں میں